جے تئی خدا دی او جے تئی خدا دی ساری خدائی ہے او تک محمد دی مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم جے تئی خدا دی ساری خدائی ہے او تک محمد دی مصطفیٰ ہے جے تئی خدا دی ساری خدائی ہے او تک محمد دی مصطفیٰ ہے جے تئی خدا دی ساری خدائی ہے او تک محمد دی مصطفیٰ ہے او تک محمد دی مصطفیٰ ہے او تک محمد دی مصطفیٰ ہے جے تئی خدا دی ساری خدائی ہے او تک محمد دی مصطفیٰ ہے او تک محمد دی مصطفیٰ ہے او تک محمد دی مصطفیٰ ہے آدم تو اللہ نے کتنی اللہ نے کتنی عظمت بتائیے او تک محمد دی مصطفیٰ ہے او تک محمد دی مصطفیٰ ہے جے تئی خدا دی ساری خدائی ہے او تک محمد دی مصطفیٰ ہے او تک محمد دی مصطفیٰ ہے سبحان اللہ اللہ دی زیارت اللہ دا دیدار اتنی بڑی نعمت ہے اس نعمت دا مقابلہ نہ جنت دی نعمت کر سکدی ہے نہ دنیا دی نعمت مقابلہ کر سکدی ہے رب دا دیدار بہت بڑی نعمت ہے پھر ربائی پیش کرن دی میرے ڈاکٹر بھائی مظفر صاحب فرمیندے ہیں زیادیاں ربائیاں ہوئے مصرے تھوڑے ہوئے آخو سبحان اللہ چلیے اگے شروع پیا کرنا آقا دی تعریف کرتے کرتے کی عرض کیتا ہے کہ میں حف تکلیم نشائی نو تے تیرے قدمہ تو جاوارا تو مشک پویں پئی سوئی نظرے تیریا وکھری اہم مسکارا اور اہم شمس قمر تو تے تیرے زلفن وردیاں تارا رب بخش دسی پھر دوسی نو تیری امت دعوے دارا رہ گئے سنیا چیخا آروز سمائے تے جدو ایک دی پوجا رہنا جیت ہن تیسو سٹ خدا ہے گئی کوتا یرشا تے تاہر اوے رب بھی سبحان اللہ
ਮੁਹੱਬਤ ਦੀ ਉਹ ਕੈਸਰ ਦੇ ਕਸਰ ਚ ਪਾਰ ਹੋ ਗਏ ਤੇ ਬੁੱਤ ਖਾਨਿਆਂ ਵਿੱਚ ਹੋਇਆ ਲੱਗਦਾ ਤਾਰੀ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਸਭ ਕੌਮ ਕੁਫਾਰ ਹੋ ਗਈ ਪਈਆਂ ਧੂਮਾਂ ਸਾਈਂਦੀਆਂ ਹਰ ਜਾ ਤਾਹਿਰ ਓਏ ਹਰ ਜਾ ਸਰਕਾਰ ਸਰਕਾਰ ਹਮਾਰੇ ਨਬੀ ਕਾ ਮਕਾਮ ਅੱਲਾ ਅੱਲਾ ਖੁਦਾ ਭੇਜਦਾ ਹੈ ਸਲਾਮ ਅੱਲਾ ਅੱਲਾ ਔਰ ਖਾਲੇ ਕੇ ਤੋ ਜਹਾਨ ਬਣਾਇਆ ਤਮਾਮ ਅੰਬਿਆ ਕਾ ਇਮਾਮ ਅੱਲਾ ਅੱਲਾ ਨਗਮਾ ਤੂੰ ਦਰੂਦ ਅੱਲਾ ਸਲਾਮ ਲਾਲਾ ਅਰੇ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੱਲਲਾ ਹੋ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਸੇ ਦਿਲੋਂ ਕੋ ਸਰੂਰ ਮਿਲਤਾ ਹੈ ਨਿਗਾਹੇ ਫਿਕਰ ਕੋ ਤਾਜ਼ਾ ਸ਼ੋਰ ਮਿਲਤਾ ਹੈ ਨਸੀਬ ਕੈਸਾ ਵੀ ਹੋ ਕੈਸਾ ਵੀ ਹੋ ਅਰੇ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਲੈ ਕਰ ਖੁਦਾ ਮੋਇਜ਼ਾ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਤਵੱਜੋ ਕਰੋ ਕਿ ਅੱਜ ਕੀ ਹੈ ਕਿ ਜਿਹੜੀ ਰੋਟੀ ਦਾ ਸੰਚਾ ਪੇੜਾ ਬਣਾਵੇ ਇਹ ਦੱਸੋ ਹਾਂ ਮਸ਼ਹੂਰ ਵਾਕਿਆ ਹੈ ਹੈ ਜੀ ਤੇਰੀ ਮੇਰੀ ਅੰਮਾ ਕਲਮੇ ਪੜ੍ਹਨ ਵਾਲਿਆਂ ਦੀ ਅੰਮਾ ਸੈਯਦ ਤੈਯਬਾ ਤਾਹਿਰਾ ਹੁਮੈਰਾ ਅੰਮਾ ਐਸ਼ਾ ਸਿੱਦੀਕਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨਾ ਤਨੂਰ ਦੇ ਅੰਦਰ ਰੋਟੀਆਂ ਲੈਂਦੀਆਂ ਪਈਆਂ ਆਕਾ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਐਸ਼ਾ ਇੱਕ ਪੇੜਾ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਨੂੰ ਦੇ ਮੈਂ ਰੋਟੀ ਲਾ ਦੇਵਾਂ ਆਖੋ ਨਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤਾਂ ਕਿ ਕਿਸੇ ਮੇਰੇ ਗਰੀਬ ਉਮਤੀ ਨੂੰ ਕੋਈ ਮਿਹਣਾ ਨਾ ਦੇਵੇ ਤੇ ਹੋਟਲਾਂ ਤੇ ਰੋਟੀਆਂ ਪਕਾਈਆਂ ਤਾਂ ਗੁਜ਼ਾਰੇ ਕੀਤੇ ਨਹੀਂ ਮੈਂ ਰੋਟੀ ਪਕਾ ਦੇਵਾਂ ਰੋਟੀ ਪਕਾਈਏ ਤਨੂਰ ਦੇ ਅੰਦਰ ਲਾਈਏ ਥੋੜੀ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਤੇਰੀ ਮੇਰੀ ਅੰਮਾ ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਫਰਮਾਈਂਦੀ ਏ ਸੁਣਿਆ ਜਿਹੜੀਆਂ ਰੋਟੀਆਂ ਮੈਂ ਪਕਾਈਆਂ ਸਾਰੀਆਂ ਪੱਕ ਗਈਆਂ ਜਿਹੜੀ ਰੋਟੀ ਤੁਸਾਂ ਪਕਾਈ ਆਈ ਹੈ ਜੇ ਤਾਈ ਪਾਣੀ ਸਿੰਦਾ ਤੇ ਤ੍ਰਿੰਦਾ ਫੜਾ ਹੈ ਰੋਟੀ ਪੱਕਣ ਵਿੱਚ ਨਹੀਂ ਆਈ ਤੇਰੇ ਮੇਰੇ ਸੁਣੇ ਨਬੀ ਨੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਮੇਰੀ ਐਸ਼ਾ ਇੱਧਰ ਦੁਨੀਆ ਦੀ ਅੱਗ ਜਿਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਦਾ ਹੱਥ ਲੱਗ ਜਾਵੇ ਜਹੰਨਮ ਦੀ ਅੱਗ ਵੀ ਅਸਰ ਨਹੀਂ ਕਰਨਾ ਫਿਰ ਮਿਸਰਤ ਸਮਾਜ ਫਰਮਾਓ ਕਿ ਜਿਹੜੀ ਰੋਟੀ ਦਾ ਸੱਚਾ ਪੇੜਾ ਸੁਣਾਉਂਦਾ ਜਾਵਾਂ ਕਿ ਅੱਜ ਕੀਤਾ ਹੈ ਕਿ 14 ਜਾਂ 15 ਸੌ ਦਾ ਲਸ਼ਕਰ 14 ਜਾਂ 15 ਸੌ ਦਾ ਲਸ਼ਕਰ 14 ਜਾਂ 15 ਸੌ ਦਾ ਲਸ਼ਕਰ ਜਾਬਰ ਦੇ ਘਰ ਲੈ ਕੇ ਗਏ ਆਪ ਸਰਵਰ ਜਾਬਰ ਦੇ ਘਰ ਲੈ ਕੇ ਗਏ ਆਪ ਸਰਵਰ ਜਾਬਰ ਦੇ ਘਰ ਲੈ ਕੇ ਗਏ ਆਪ ਸਰਵਰ ਅੱਜ ਰੋਟੀ ਗਈ ਏ ਅੱਜ ਰੋਟੀ ਗਈ ਏ ਅੱਜ
سنن والے بھی سیال تے پڑھن والے بھی سیال سبحان اللہ ہے جی بڑی پیاری بات ایمان والے ہو خوبصورت بات سنا رہی ہیں حضور دا معجزہ ہے اللہ دے پاک پیغمبر ایک جنگ دے موقع تے بھوک دا اے عالم ہے اپنے پیٹ مبارک دے تے پتھر بندے ہر صحابی نے ایک ایک پتھر بندے آئے حضور دا عاشق صادق حضرت جابر قریب ہوندے ہیں عرض کردے ہیں سنیا میرے گھر دے اندر ایک لیل آئی اونوں سیوا کیتا ہوں سالن تیار کیتا ہوں جواں دی روٹیاں بھی پکائیاں ہوں ایک دو سجن اپنے نال لے آؤ جابر دی دعوت قبول کرو آخر سبحان اللہ یہ تیرے میرے سن نبی نے فرمایا من بلال من آپا کلے نہ کھاؤں من سارے لشکر دے اندر اعلان کر دے اج سارے دی روٹی جابر دے گھر حضرت جابر وال قریب ہوں عرض کر دے سونیا بس تھوڑا جا انتظام ہے زیادہ تو زیادہ دا بندے کھا لے سن زیادہ انتظام کوئی نہیں ایمان والے ہو بہت سیال دے مہربان سیال ہو عرض کر دے جاواں رحمت دا سمندر جوش جایا ہے حضور نے فرمایا ہے بن بلال دوبارہ اعلان کر دے اس کنارے کو لا کے اس کنارے تک اعلان کر دے جے نہ سنے ہوئے سارے سن لو سارے دی روٹی جابر دے گھر سرے تسلیم خم ہے جو مزاج یار میں آئے حضرت جابر دے متھے تے پسینے آ گئے ڈھیلے قدم ہو گئے گھر دی طرف دوڑ دے بیندے انہیں قدم چاہیے بیندے گھر والی پوچھ لیے خیر تے دعوت قبول نہیں ہوئی او میرے سر دا تاج دعوت قبول نہیں حضرت جابر فرمیندے بخت والی ہے دعوت تو قبول ہو گئی ہے پر رنگ عجیب ہو گئی ہے میں تو حضور نو دو دفعہ درخواست کی دیئے وہ تو 1500 دا لشکر سارا آندا پی آئی بھلا پتہ نے کیویں پوری بمسی نعرہ تکبیر شان محمد مصطفیٰ مقام محمد مصطفیٰ شان صحابہ شان اہل بیت شان اولیاء اللہ عظمت قرآن مذہب اسلام نعرہ تکبیر برادر مکرم ملک بھر دے عظیم قاری عالمی ایوارڈ یافتہ قاری محمد زکریا سے ہیں جی تشریف لین تھوڑے دلوں قرآن سنے سے اسا ایتھے ٹھہرنے ہیں 14ویں 15ویں صدی آکھو سبحان ہیں جی اسا ایتھے ٹھہرنے ہیں 15ویں صدی دے بس دے او کیڑا سونا موقع سی حضور قرآن پڑھ دے سن صحابہ سن دے سن حضرت حسین قرآن پڑھے حضرت حسین دے خاندان قرآن سنے ہو سی انہیں قرآن سن سو دل معزوز ہو سی لیکن وہ قرآن وال ہے باپ کا ایسا بھی آسی سونے نبی پڑھ سن وال ساری دنیا پڑھ سی پڑھ دے رہا سن ہر کے نوارہ مل سی حافظہ نو مل سی قیامت دے دیم نو سی وال سارے خموش سن میرا رب آو پڑھ سی آپ کو سبحان پھر آخر چلے ایمان والے ہو بڑی پیاری بات سنا کے گل مکیندہ پیاں حضور دا عاشق صادق جس نے گل کی دیئے وہ بھی گھر والی جڑی آئی عاشق صادق آئی حضرت جابر دی گھبرا نہیں ساڑے مہمان محمد کریم محمد مہمان اس دے صحابہ ہن حضور جانے تے حضور دے یار جانے آقا تشریف لے گئے ڈھکنا ہٹایا اس ہانڈی دا اپنی لواب مبارک اندر داخل کی دی اے اوہا لواب ہے جب سن صدیق دی ایڑی تے لگے سب دی زہر ختم ہو جائے سن علی دی اکھ مبارک تے لگے عقل و شفا ملے سن حسین دے سینے جاوے گردن کٹی جاوے پر زبان دے رب دے قرآن دی تلاوت جاری ہوئے آنکھوں سے آج جابر دی ہانڈی اندر جا رہی ہے کھانا تقسیم ہونا شروع ہو گیا ہیں جی 1500 بندہ رات کے اٹھی گیا حضور مسکرا کے فرمایا جابر قریبا ذرا سالن تے روٹیاں تے چیک کر لے حضرت جابر فرمائی دینا اللہ دی قسم ہے میں روٹیاں بھی چیک کی تھی ہیں روٹیاں بھی انجے موجود ہیں اور سالن بھی اوہ موجود ہیں کہ حضرت جابر مسکرا اٹھے کھل کھلا اٹھے چہرہ کہ آنکھیں کہ تیرے حس
ਸੁਨ ਕਮਾਲ ਦੀ ਥਜ ਵਖਰੀ ਤੇ ਤੇਰਾ ਮੁਖ ਸੂਰਤ ਯਾਸੀਨ ਜ਼ੈਤੂਨ ਤੇ ਤੂਰੇ ਸੈਨਾ ਦੀ ਚਾਈ ਕਸਮ ਖੁਦਾਵਤੀ ਸ਼ਮਸ ਕਮਰ ਰੋਸ਼ਨ ਪਰ ਸਾਈ ਸਿਰਾਜ ਮੁਬੀਨ ਫਿਰਦੌਸੀ ਕਿਉਂ ਨਾ ਨਾਜ ਕਰੇ ਤੇਰੇ ਇਸਮ ਦੇ ਵਿੱਚ ਤਸਕੀਨ ਬਜ ਰੋਟੀ ਗਈ ਬਸ ਵੀ ਬਸ ਵੀ ਟਾਈਮ ਬਚਾਉਣਾ ਹੈ ਜੀ ਇਸ਼ਾਰਾ ਹੋ ਗਿਆ ਬਈ ਟਾਈਮ ਵੀ ਬਚਾਓ ਦੋ ਮਿਸਰੇ ਸੁਣ ਹੁਸੈਨ ਦੀ ਸ਼ਾਨ ਦੇ ਆਪ ਸੁਹਾਨ ਅੱਲਾ ਤੇ ਮੈਂ ਆਦਾ ਵੀ ਹਾਂ ਇਮਾਨ ਵਾਲਿਓ ਮੇਰਾ ਪੀਰ ਹੁਸੈਨ ਤੇਰਾ ਪੀਰ ਹੁਸੈਨ ਮੁਹੱਬਤ ਦਾ ਮੇਰਾ ਪੀਰ ਹੁਸੈਨ ਤੇਰਾ ਪੀਰ ਹੁਸੈਨ ਮੇਰਾ ਪੀਰ ਹੁਸੈਨ ਤੇਰਾ ਪੀਰ ਹੁਸੈਨ ਪੀਰ ਹੁਸੈਨ ਨਿਸ਼ਾਨ ਤੇ ਅਜਮਤ ਜਾਣ ਦਾ ਕੋਲ ਜਹਾਂ ਹੇ ਆਲ ਨਬੀ ਦੀ ਪਿਆਰੇ ਮੈਂ ਸਦਕੇ ਤੇ ਗੁਰਬਾਨ ਹੇ ਆਲ ਨਬੀ ਦੀ ਪਿਆਰੇ ਮੈਂ ਸਦਕੇ ਤੇ ਗੁਰਬਾਨ ਤੇਰਾ ਪੀਰ ਹੁਸੈਨ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਦਾ ਜਿਸ ਨੇ ਗਰਦਨ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਲੇਕਿਨ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਝੁਕਿਆ ਨਹੀਂ ਵਿਕਿਆ ਨਹੀਂ ਬਈਅਤ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਹੈ ਜੀ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਹੱਥ ਤੇ ਬਈਅਤ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਆਖਣਾ ਚਾਹਾਂ ਕਿ ਹੱਥ ਮੁੱਕ ਗਈ ਹੈ ਉਹਦੇ ਸਬਰਾਂ ਦੀ ਜਿਹੜਾ ਕੁਛ ਗਿਆ ਕੁੰਬਾ ਸਾਰਾ ਪਿਆਸ ਕਰੂੰ ਲਬ ਖੁਸ਼ਕ ਦਿਸੀ ਝੱਟ ਸਬਰ ਨਾਲ ਗੁਜ਼ਾਰਾ ਤੇ ਰੱਬ ਦੇ ਪਰਵਾਹ ਅਸਮਾਨ ਦੇ ਹਰ ਨੂੰ ਕੀ ਠੱਟ ਜਾਣ ਦਮ ਨਹੀਂ ਮਾਰਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਪਰ ਫਿਰਦੌਸੀ ਸ਼ਾਹਦੀਨ ਤੁਸਰ ਚਾਵਾ ਅਜੀਬ ਤੁਹਾਡੀ
جنتی صاحب سارے جنتی فرمایا ذات الہی او جنتی صاحب سارے جنتی فرمایا ذات الہی جنتی صاحب سارے جنتی فرمایا خوبصورت بال او شان صحابہ پوچھ گریا تو شان صحابہ سبحان اللہ چلیے جی آخری بار مشرا سناواں تے گل مکاواں او جی میں کوئی نبی نہیں بعد
آخو سبحان اللہ. پھر میں ربائی پیش کر رہی ہوں. میرے بھائی نو ربائیاں بڑی پسند. ڈاکٹر فیاض صاحب، ڈاکٹر مظفر صاحب اور ہوت سیال دے سیالہ بھائی نے یاد کیتا ہے سال دے بعد حاضری ہوئی ہے یا دو سال دے بعد اللہ قبول فرمائے. آخر چاہنا میں حضور دی آل دا بھی نوکر ہاں، حضور دے اصحاب دا بھی نوکر ہاں. آدرانا کہ لکھا باغاں دے ان پھل سونے تے میرے پیر حسین جی آپ پھل کوئی نہیں. سادات دی شان دا برحق ہے میرے پیر دی شان دا مل کوئی نہیں. اور صدیق عمر عثمان ولی تے انہاں ورگا درے انمول کوئی نہیں. آئے 24,000 نبی پر میرے نبی بابو ختم رسول بری. اے بری دے ہجرت والے رات اللہ تے خود صدیق دا دروان کھڑکایا. سبحانی اسنین دے تاج پوا کے اوکے سفر دا یار بنایا. سبحان اللہ حضور دے سارے یار پر حق ہیں. حضرت عثمان حضور نے 80 مرتبہ فرمایا ہے عثمان فی الجنہ. ہر ایک نو الگ الگ خوشی فرمایا. سونا علی نو او میرا بھائی علی تو دنیا تے میرا بھائی ہے جنت وچ میرا بھائی ہے. اپنا سبحان اللہ ہر ایک صحابی نو فرمایا بلال میں تیرا محل جنت وچ ویکھ کے آیا. سنوار نو خوشخبری ملی ہے. ہر ایک صحابی نو خوشخبری ملی ہے. سعد بن ابی وقاص نو خوشخبری ملی ہے. طلحہ زبیر نو خوشخبری ملی ہے. ہر صحابی نو خوشخبری ملی ہے. اللہ تعالی حضور دا سچا غلام بنائے.